السلام عليكم ورحمة الله وبركاته. نتمنى تكونوا بخير وعلى خير. في هذا الفيديو إن شاء الله غنديرو ملخص ديال أنتيغون. نبداو على بركة الله. ريزومي دو لوفر، ملخص القصة أنتيغون. Au début, le prologue présente les personnages. في البداية prologue في التمهيد كيقدموا لنا شنو les personnages، الشخصية ديال القصة ديال أنتيغون. Ces derniers sont tous en scène, vacants, à des occupations différentes. هنا هاد الشخصيات ديال القصة كلهم على الخشبة، كل واحد مشغول كيدير شي حاجة. La nourrice surprend Antigone qui rentre de l'extérieur en catimini, tenant ses souliers à la main. هنا la nourrice مربية شدات أنتيغون يلا داخلة من برا، اونكاشات داخله اونكاتيميني اونكاشات مخبى بالتخباء، تونون سي سولي على ما شاد الصبا ديالها في يدها، هزا صباطها في يدها. Elle dit qu'elle était allée se promener dans la campagne de bonne heure. هنا أنتيغون قالت للمربية ديالها بأنني خرجت نتسارى في البادية في وقت مبكر. Questionnée par la vieille femme، يعني سولتها لا نوريس المربية ديالها. La jeune fille répondait qu'elle avait un rendez-vous. يعني هنا هذيك أنتيغون la jeune fille جاوبت المربية ديالها قالت لها كان عندي موعد. Mais elle fait vite de rassurer la nourrice en déniant ses affirmations. وفي الآخر نكرات هذيك الأقوال اللي قالت لها. Entre اسمان qui s'étonne qu'Antigone soit déjà levée. هنا دخلت شكون دخل؟ دخلت اسمان اخت أنتيغون، وحتى هي حارت قد مفاجأة علاش أنتيغون راه فاقت بكري. Lorsque la nourrice est partie pour préparer le café، ملي مشات المربية باش تحضر القهوة لأنتيغون، اسمان confie à sa sœur qu'elle aussi s'était réveillée tôt. اسمان قالت لأنتيغون، قالت لها حتى أنا راني فقت بكري. Elle dit qu'elles ne peuvent pas enterrer le cadavre de leur frère Polynice. قالت لها راه ما نقدروش ندفنو الجثة ديال الأخ ديالنا بولينيس. pour ne pas s'exposer à la couleur de crayon، باش ما يتقلقش علينا crayon. Ce dernier a interdit par un décret de donner une sépulture aux morts. هاد الأخير منع بواحد ظهير باش ما تعطاش الدفن أو القبر ديال بولينيس. Mais Antigone objecte que c'était leur devoir et ajoute qu'elle fait peu de ce cas de son langue. يعني هنا أنتيغون يعني مصممة باش دير الواجب باش تدفن خوها ما حيراش كاع في عمها ولا خالها بليطو. Ismène essaie de la convaincre de laisser tomber ce projet، mais en vain. هنا إسمان حاولت باش تقنع بولينيس باش تخلي هذا المشروع ما تدفنش خوها بولينيس، ولكن quand Ismène sort pour aller se recoucher, suivant le conseil de sa sœur, la nourrice revient avec du café et des tartines. ملي إسمان خرجت باش تمشي تنعس suivant le conseil de sa sœur على حساب النصيحة اللي عطاتها أختها، la nourrice revient avec du café et des tartines. يعني جات المربية ديالها جابت القهوة وجابت لي طارتين حلوة وداكشي. La nourrice qui ne comprend rien demande à Antigone si elle a mal، mais la jeune fille répond par la négative. هنا المربية اللي ما فهمت حتى شي حاجة قالت لأنتيغون ياك ما راكي مريضة ولا عندك شي حاجة، ولكن أنتيغون قالت لها لا. Cette dernière fait promettre à sa nourrice de prendre soin de sa chienne douce et de ne pas la gronder quoi qu'il en soit. هنا يعني cette dernière هاد الأخيرة أنتيغون قالت المربية ديالها، قالت لها غادي تعتني بالكلبة ديالي، هاد الكلبة سميتها دوس، et de ne pas la gronder quoi qu'il en soit. قالت لها وما تقلقيش عليها ولا تخاصمي عليها ولا حاجة كيفما كانت الأمور. Entre Aimon, le fiancé d'Antigone,
لا نوريس سور. هنا دخل ايمون الخطيب ديال أنتيغون، المربية خرجت. Elle s'excuse pour la dispute d'hier et reconnaît avoir eu tort. طلبت السماح من ايمون على المخاصمة ديال البارح، كانوا تخاصموا، واعترفت بالخطأ ديالها. Elle lui rappelle le soir du bal où il était venu demander sa main. يعني هنا ذكراتو بديك العشية ديال داك البال، ديك الحفل، ملي جاي باش يطلب اليد ديالها باش يخطبها. Elle dit qu'elle aurait été heureuse d'être sa femme. Elle lui explique pourquoi elle s'est maquillée et parfumée hier. هنا قالت له بلي راه كانت فرحانة باش تكون زوجة ديالو، داكشي علاش دارت الماكياج وتعطرات وداكشي البارح. Après le départ, la sœur rentre afin de raisonner Antigone. يعني من بعد ما مشى ايمون، دخلت اختها اسمان وقالت لها ودي راه خصك تراجعي على هذاك المشروع اللي راك دايره. لكن mais celle-ci lui apprend qu'elle allait enterrer son frère pendant la nuit. اختها قالت لها ودي طريتي شويه وديري عقلك وما تدفنيش بولينيس، ولكن قالت لها أنتيغون بأن غادي ندفنو فين؟ في الليل. Créon entre quand Antigone sort. هنا Créon خالها دخل ملي هي خرجت. Le garde Jonas vient l'informer que quelqu'un a recouvert le cadavre de Polynice avec un peu de terre ce matin. يعني هنا دخل هذاك الأساس الجارديان الحارس سميتو جوناس، وخبر كريون باللي شي واحد راه غطى الجثة ديال بولينيس بشوية ديال التراب هاد الصباح هذا. Il assure que ce n'est pas une bête et argue qu'ils ont trouvé une pelle près du corps. كيأكد بأن ماشي شي حيوان اللي دار هاد الفعلة هادي، عنده الحجة والدليل. لأن لقاو واحد البالة إمبال près du corps قرب حدا الجثة. D'abord furieux, le roi ne songe désormais qu'à étouffer l'affaire. هنا دابا le roi Créon تقلق وقال خصني هاد القضية خصنا نسدو عليها. Créon sort avec son page après le départ du garde. يعني هنا كريون خرج هو وداك الخادم ديالو من بعد ما مشى داك الحارس. Le cœur entre alors, يدخل هنا le cœur. Il explique au public sa conception de la tragédie. هنا كيشرح le cœur كيشرح الجمهور التصميم ديال هاد التراجيديا. À ce moment, Antigone entre en scène poussée par les gardes. هنا في هاد اللحظة هادي أنتيغون دخلت على الخشبة ودافعين هادوك الحراس. Les mains de la fille sont sales, يعني يديها مسخين، car elle a essayé d'enterrer le cadavre de son frère. يعني حاولت باش تدفن الجثة ديال خوها وبقات تخبش بيديها en grattant la terre avec les mains، تخبش الأرض باليدين ديالها. Les gardes nous apprennent qu'Antigone est revenu sur les lieux en plein jour. هنا دوك الحراس كيأكدوا بأن أنتيغون رجعت المكان فين كاين خوها بولينيس في واضحة النهار. Comme il lui avait pris la petite pelle qu'elle avait utilisée la première fois, elle a gratté la terre avec ses ongles. يعني هنا ملي زولوا لها ديك البالة الصغيرة اللي استعملتها المرة الأولى بقات تخبش داكشي ديال الأرض باش الظفار ديالها. Mais cette fois, on l'a arrêté et les gardes se félicitent et se promettent de fêter leur succès. هنا هاد المرة هادي وقفوها والحراس كيهنيو بعضياتهم وباش يحتفلوا بهاد الإنجاز ديالهم. Entre Créon, petit peu fait de voir sa nièce les menottes en main,
يعني هنا دخل كريون، تفاجأ، شاف بنت اختو عندها دوك الصفائد في اليدين ديالها، لي منوط هذيك الصفائد ديال الحديد في اليدين. لو غارد lui raconte ce que la fille avait fait. يعني هنا الحارس بقى يحكي الكريون اش دارت أنتيغون. Celle-ci avoue son crime، يعني هذه أنتيغون اعترفت بالجريمة ديالها. Le roi congédie les gardes et les met au secret. يعني الملك هنا رفض داكشي اللي قالوا له هذوك الحراس، وقال لهم بأن خصهم يسكتوا، داكشي يبقى سري. Crayon espère étouffer l'affaire en faisant disparaître les gardes. Mais Antigone lui annonce qu'elle recommencera. هنا كريون كيتمنى باش يسد على هذا المشكل هذا، يغطي على هذا المشكل، وبعد لي غارد الحراس بعدهم عليه. لكن أنتيغون أكدت بأنها غتعاود هادشي، غتكرر هادشي. لو غوا s'efforce de garder son sang-froid. هنا الملك ملك الأعصاب ديالو بدم بارد. Comme la fille s'obstine dans sa volonté d'enterrer son frère, il va user d'un autre argument. Ces rites d'enterrement ne signifient rien. بما أنه أنتيغون أصرت بداك الإصرار ديالها والإرادة ديالها لا فولونتي باش تدفن خوها بولينيس، il va user d'un autre argument. يعني هنا كريون غادي يدير واحد il va user d'un autre argument، يعني غادي يحتج بحاجة أخرى. اش قال لهم؟ ces rites d'enterrement ne signifient rien، يعني هذا الطقوس ديال الدفن لا قيمة لها. Antigone convient alors que son acte privé de sens est la manifestation de sa liberté. يعني هنا أنتيغون قالت بأن هادشي اللي كدير، هاد الحركة اللي كدير باش تدفن خوها إلى آخره، ما عندها حتى شي حاجة، إلى manifestation de sa liberté، وهي حرة دير اللي بغات. Après Crayon, qui veut sauver sa nièce, lui donne une leçon de politique et lui dit que malgré sa répugnance, il allait laisser pourrir le cadavre de Polynice. يعني كريو هنا باش ينقذ بنت اختو عطاها درس في السياسة، وقال لها رغم ان هذا التناحر، هذا ريبينيونس غادي يخلي بولينيس يتحلل في الطبيعة. puis il lui raconte la vraie histoire de ses frères. يعني ومن بعد حكى لها القصة الحقيقية ديال خوتها بولينيس Ce sont deux voyous، يعني جوج ديال السلاقط qui ne valent rien، لا قيمة لهم. Après le roi brosse le tableau de la vie qui attend Antigone avec son fiancé aimant. هنا كريون كيصاوب لها الطريق بينها وبين ايمون، كيقول لها بان غادي يكون عندك واحد المستقبل زوين مع ايمون، داكشي الخطيب ديالك. C'est alors que la fille prend l'initiative de Crayon et c'est vainement de la faire taire. يعني هنا أنتيغون قررت باش تدفن خوها، ولكن كريون كيحاول باش يسكتها، لكن ما بغاش تسكت. إسمان entre alors، هنا دخلت إسمان، elle veut partager le sort de sa sœur، بغات تقسم داك المصير ديالها مع أختها. Cette dernière refuse، يعني أنتيغون رفضات. insulté provoqué poussé à bout، كريون appelle ses gardes، يعني بالمعيور وبالسبان وكذا. كريون عيط للحراس ديالو. on reproche du cœur aux supplications des démons qui est entré en criant. يعني هنا جا لو كور، وهنا كيطلب ايمون، كيطلب وكيلح على باه وكيغوت. Crayon répond qu'il n'y a rien à faire
كونتيغون فو موغيغ. هنا كريون قال لها ودي راه واخا تحاول ولا ترغب ولا ما ترغبش راه أنتيغون راه غتموت. ديزيسبيغي ايمون سور كوم ان فو. هنا ما بقاش امال عند ايمون وخرج بحال شي حمق. أنتيغون reste seule avec le garde، يعني أنتيغون بقات مع لو غارد بوحدها. elle est isolée au moment de sa mort، يعني داروها بوحدها ملي بغاو يقتلوها. indifférent à son sort، le garde parle de sa solde et de son avancement et lui apprend qu'elle va être enterrée vivante. هنا هذاك غير مبالي، هذاك لو غارد غير مبالي كيهضر على الخلصه ديالو، على الامتيازات اللي غادي يعطيوها وداك الشيء، وقال لها بان غادي يدفنوك حيه. elle demande d'écrire une lettre à ايمون، طلبات باش تكتب واحد الرساله للخطيب ديالها ايمون. elle commence à dicter au garde، بقات كتملي على لو غارد une confession، واحد الاعتراف، où elle avoue de ne pas savoir pourquoi elle meurt، ما عرفاش علاش غتموت. et demande pardon aux siens mais la porte s'ouvre et les autres gardes viennent la chercher. هنا الباب تحل والحراس الاخرين دخلوا وجاو باش يديوها ياخذوها. le messager vient annoncer la mort d'Antigone et celle d'Aimon qui، يعني هنا داك الميساجي جا خبر الوفاة ديال أنتيغون وحتى ديال ايمون. après avoir craché au visage de son père، من بعد ما دفل على الوجه ديال كريون. s'est tué avec son épée، قتل راسو بالسيف ديالو. كريون apprend également la mort de sa femme Eurydice، يعني هنا كريون جا الخبر بأن الزوجة ديالو أوريديس راه حتى هي ماتت. qui s'est coupé la gorge quand elle a su la mort de son fils، يعني قطعت راسها ملي سمعت الوفاة ديال ولدها ايمون. كريون reste seul avec son petit page، وبقى كريون الملك بوحدو مع الحارس ديالو. واخيرا نتمنى تكونوا استفدتوا من هذا الفيديو، وفي انتظار فيديوهات اخرى وفيديوهات مقبله ان شاء الله. ما تنساوش باش تشاركوا في القناه باش يوصلكم كل جديد. والسلام عليكم ورحمه الله وبركاته.